أزول نسوفيس ونسوفيس كنت غير تدويلت نون تدويلتي سلمين قران إيديو غادن كتواليم الساكنين بس الجمعة 17 مغرس 2023 سلفرح دا مقران إيدو غالا وإذن كينا شحال كينا ونخدم على تدويلت إيدو غالا أكنا ونتقدم يتحواش تيسالن لا دغا يعني عندي ضارون لكن يغورنا دي سمدي تتزوزو ودي غني لا دغا أين يعني تربعتي المزين إنا دلن القبايل لاجياسكا أكن تصرا مي غيدي سدكالن باش دنوين يسلن الوندا الصاول داش تتراجون أدقي مغيدون أكاتوني ساكنين ذاشو كان دي المزوير يلاق دي المزوير ويا القرناي تم زواروس تمزورا بغير الدولي غميلا للصون يسفغن أكني وثا غورون النخاطي خاطر تسويعين يختصر للصون ونزرار هذا شي ضرون سيستان بروبليم تكنيك تريقليغت مي تسويعين هذا حركة فوسي وذا كيني زات الميكرو يتخسر يضرود هكا تسلم كيران بوا كيران وخربش داخل الصون دونك الوثيد ما إلا الصون يفغن الغرون أكن وثان تمزور ويث ولي غدي الطوب شات بالقاسم ديك شمن يدنا سنة لا سلامك لا سلام نونا كويس ويذ يديك شمنكا أردي كين يدنا دي تزول تكينه السلن لا دغا يسلن ويغني ويدي بغانا ذات السيولن هاد زمرن ذات السيولن كاش طوح من المد تفوكا يسلن إيد حوشة زمرم ذات السيولن وذات ديني مرة ينون وين إيدي ضارون أدن بدوتي غاف تربعت لاجياسكا أدينا كان تمزوروث شحال هاكيني كان تصرام نغاف دونك ود المباراه كران يسلن يعدان وقبل ومرا ثنيد نسحمو مي ليسونسيال دناوي كان تمزورو تربعة لاجياس كان تساندي الجزائر ثرزان اليونس نسيو مقارن أطلانتيس أوتيل أطلانتيس بضقوس الخميس يثلا دينا دي الجزائر ثمانات دونك عندها هذا تساقين تمليليث رديلين كراس كود بترو أتليتيك لواندا تمورث دونك نونغولا دونك هذا ديلين تمليليث كينين أسنسبت أسكان غاف 8 كيض كنار 5 جويي دونك تربعت اللاجياس كنت تزرم تغالد غير لي زونطرينمون بعد تمليلي يعدان وقبل تغالد دار لي زونطرينمون أصل الأربعة تخدم أكاد بعد من ريحن فكان كربوسان يومين وستعفو يميورارن فكان سين وسن وستعفو وغالن دار لي زونطرينمون ذاك اللي قلنا من زنوفهم بعد رزان غير الجزائر ثمانية غير وسنسية كيني أطلانتيس عندها يتساكين تمليليث رديلين أزكى تمليليث يصعبن مي يعني تمليليث ديتيرمينونت ستينا غير تفين ما إلا تربعة اللاجياسكا أتعدين غير وحريش لكارت فينال إنا خاطئ نورمال بيان سور هذا تعدين أين يصفرحن ذاك السكيني يفقد أساليس وذ منصيب الوقت اللي قال ذي الدور كان دي لي ريزو سوسيو السكيني يفقد سود منصيب باللي معط الله وكذا رجم سين ميورارن يدبوين لاجياس كان يتسوالي ما كذا كيني ذاين يسون كاليفيي ميم ولا ذاين يعني تقبوش دنا لا كومبيتيسيون افريكان كيني ذاين دنا تربعة لاجياس كان غال التكست كيني لاجياس كان يسيد يكتبن عند لا بروسيدور دو كاليفيكاسيون انترناسيونال vient d'aboutir, ils sont officiellement qualifiés pour les matchs de la Champions League africaine. المعنى أزكى ما يبغى ميلود حمدي أذورارن زمرن أذورارن
دونك ils sont qualifiés على حساب كتبنا تربعت لا جي اس كا ديال دونك دي لاباج فيسبوك ينس مازال يونور يديني مايلا الصوت يتفغنا كنيواتا ناخاطي ماذا بيا ذا يديني اول مايلا الصوت يتفغن ماذا العليث ناخاطي مولاش ديغني كنسخن لي غريز زويمون نا لي غريز يتفيلين تقولنات دي ميكرون باش هذاك عندها زمر ما تسلم يسلن بالقسم ما تزمر غادينيض ما الا يتفغن الصوت اكني واثا نا خاطين دينا غار غورون زمر غاد فيريفيا على كل حال كذا كاينين سلفي دقيقه اكني واثا نورمالمون يتفغن الصوت اكني واثا نزمر هذا نكمل. Donc voilà, maintenant ils sont officiellement qualifiés et même les compétitions africaines donc ديون وغفل إكسن معناه مازال بيان سور مازال غفل نسيني ميورا نظني بويلا جيسكا وكيني راشد عثمان اكود سمير سماج لاجيك مازال ويثيني ودي في غير كرا سونو نصيب ما الا كاليفينا خاطين قارن ثلا اون بروسيدور لو تي ام اس لو تيك اتسيتيرا اتسيتيرا سي با لا بين اكون عارف خاص اسمه كاينين نكون ليسونسيال مازالوا كاليفينا راه ملي كاليفيين اسيدنيني زاين ما هاث ادفكنن ديغني غير خاطر ثورا خاص كاليفيين ثورا هاود الفور هانينك ما الا السنكري خاطر ثورا نقراثن كاليفيين داين تفرانات اسكو دغا نسعى النيفو العالي باش ادورا ندي لا جي اس كا اسكو داوين كرا باش دي لا جي اس كا اسكو السنه كي تعكين دونك هادي لي ما يكش من لا كومبيتيسيون رابيدمون هذا انت قرا ندير جروب وذا وتربح يسن وذا ربح نوتني وتربح يسن لا جي اس كا كاينين سي دي زانتيروغاسيون بيان سور مازال ماشي ثورا ارديفين ناون مازال رشيد ايت عثمان سمير سماج لاجيك يعني مازال ان سون با كاليفي دونك وكي غفل مازال غادي يكمل بون شادني كان نسلا مليون حمدين دي تزولتني دي سيلين دي راديو تيسناث دي سيلين مكولا سجمعة غاف العشرة أيمد الحداش ديو تلميسيون العالي يسعن جيري دو فاسون بروفيسيونيل صغور محمد ايت غربي دونك مالوروزمون السكي لو سون ديريث اولا تسعن البروبليم لو سون بار تليفون نغامك ودي في غير مليح الصوت دا شو كان نسلا دا شو يدينا كروسو مودو يناد بلي اين روتوني وكيني سلايس مليح وكيني يمدينا ستا ماتش كابيتال دونك سي ان ماتش كابيتال هاد الماتش كاينين وزكا دونك يبوي يعني غافي ميورا يبوي بوخنشوش كايني ديرني يبوي تيد زات تغمسا لا كونفيرونس دو بريس دافون ماتش بعد كاش يطوح هذا ونيد نساعدين الصوتيس اسيد سلم هذا شو يدينا ميلود حمدي نتا اكد بوعليا دبينا اول يوزن مليح عندنا دينا بلي نكونين الله جياس كنحمليت انورار باش هذا سيد نجبد هي الحاله كاينه ماشي الله جياس ماشي زيدري من كان دايا يشبحن صغور بوعليا كوسيله بوعليا كاش يطوح وإذا نسان أسيد نسل ذا شو يدينا زين يشبحن ستان اكزومبل يجي ميورارن ذا الصح خاطر أكيد بغو يدير الحال ميورارن داس نسن تسوا خلصن ستون كاستو غاد صفرن وخلاص
ديك تبدل الحالة تربع كم تورا تبدا تبديل سموبيليس نورمالمون هادي نساويلات وذي غني ما تزال زاد تربح ما تبغى لي دومي فينال نا تبغى فيها فينال نا تبغى فيها لا ليغ دي شامبيون دي دريمني مقران هاديك شمن تسوا خلاصني ميورارن تفرو لا جي اس كان فران اوربلانيس خاص الساعة الطلبة تم قرانت دونك فوالا يناد بدا ولا سيد نسلم بعد بيان سور دغني ذا شو يدينا بواليا ناين نظرة كان وذيني في الحالة شوية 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 دغني لكن عطاس ميوران رغيفن لان سين دغا ويكين ادولن ويكين بيان سور السويا داك النزلة يتزواليم سيني مزوراينا بوخ نشوش دي غني هادي لي تسورا راه زكا اماكن اسغماي لا جي اس كا يفا في حذر اسمليليين يدي يسدون تلغوغا سورتو بن يوسف دي غني ويا نساي بليسي ونزرا راه نورمالمون وتسكينا راه يسينيتن وتسكينا دي تمليليت وزكا بوخنشوش ذا حذر خاص يغالد على حساب السن ديفون معنا حذر وتسورة زكا باش لي كومبيتيسيون يدي تسدون الى انتقاب لي كومبيتيسيون خوانت ماشي يوث دغا ما نفكر البروغرام ذا شي تراجون لا جي اس كا ارزات لا بروغراماسيون كتسواليم اسن 4 فيفرير تسورار ذاكيني لا جي اس كا كلشي الغم العيد دا السويس 21 تلغوغا ومن بعد لا جي اس كا ترزون غير بارادون غير الدار البيضاء تسورار اسن 8 فيفرير لا 22 جورني ومن بعد اسن 12 فيفرير ادرزون لو اسمان غير ذاكيني غير تيزوزون اسن 12 فيفرير مشروط بس 17 تلغوغا دونك فوالا سي ان بروغرام شارجي يسعى لا جي اس كان بريمون سو ديرني تيمليليت توغالين ايديت توغالين سمي توغالين دونك تيمليليت ديال لا جي اس كان اكد وداد كازابلانكا ديال الماروك نورمالمون اديلين يتقرا باكوراكيني مازال دي فيغاران اكزاكتومون انواس ديك دي فور بيان سور هذا سيدنا ويا دونك تورا ذا شاون ديني غنعدي كان دنسل يميلو دا حمدين ذا شو دينا زيوت لا فيديو يتخدم لا جي اس كا يبيد اوال ميلو دا حمدين سيد نسل الصوت هذا وكي الصوت خدمتي سورتو لا كومونيكاسيون لا جي اس كا مي الصوت ديسفغار مليح مي كومام اسيد نسل ازال نسبع دقائق دونك اسيد نسل ايميلو حمدي ذا شو ايدينا اتانا صوال غرس. Tout le monde, comme vous l'avez dit, ça risque d'être une rencontre très, très compliquée, très difficile demain. Mais pour les deux équipes, il ne faut absolument pas minimiser le très bon résultat qu'on a fait chez eux, le match nul, parce que c'est une équipe qui est très solide dans différents compartiments du jeu, notamment offensivement. On avait mis un plan de jeu en place là-bas qui a été respecté par les joueurs et on a récolté les fruits du travail en ramenant un match nul qui nous permet aujourd'hui, en cas de victoire, d'ouvrir cette deuxième porte pour un quart de finale. On a ouvert une grâce à la victoire de l'État. Et il y a une deuxième qu'il faut ouvrir et c'est pas aussi tout aussi difficile. Donc on s'attend à un match compliqué, mais les joueurs sont déterminés. Et ils savent que ce qui se passe derrière un quart de finale, c'est ce que j'ai expliqué aux joueurs hier. Un quart de finale, c'est fabuleux à vivre, surtout de mon part, Donc, Inch'Allah, on va tout faire pour essayer de valoriser, de gratifier le bon résultat de l'État contre le Bétron. C'est assez
Même si ça m'a difficile. Je vais répéter quelque chose que j'ai dit il y a pas longtemps. On est au mois de décembre. Et quand il y a eu le tirage au sort, donc on a vu Pedro, demi-finaliste de la Ligue des Champions, le Wydad, vainqueur, champion en titre. Et on a vu Vita Club, club multititré dans son championnat. J'avais dit que c'était pas à nous d'avoir peur et de craindre ces équipes-là. C'était surtout à nous, c'était surtout au club de dire à ceux qu'on est tombé contre la GSK. Donc c'est vrai qu'à l'époque, on était très très mal en point à tous les niveaux. Et j'avais déjà une confiance en les joueurs, en leur qualité. On a travaillé pour ça très dur. Et je pense que rééditer ce genre de match, c'est tout à fait possible. Pourquoi? Parce que c'est à nouveau un match de Ligue des Champions. Si on joue par exemple un match de Ligue des Champions à haute intensité, un match de haut niveau, et que derrière on joue un match de championnat, là on peut se dire que voilà, la détermination, la motivation, psychologiquement, c'est pas le même parfum. Mais là c'est de nouveau un match de Ligue des Champions, et surtout pas n'importe lequel, parce que c'est un match de Ligue des Champions qui ouvre un quart final de Ligue des Champions dans la plus belle des compétitions africaines. Donc j'ai vraiment envie que mes joueurs le vivent, parce qu'ils méritent de le vivre. Ils ont énormément souffert dans cette phase année, des moments très durs, très difficiles. Donc, je peux vous assurer que la situation des joueurs a été très très compliquée pendant de longs mois. J'ai vécu avec eux. Aujourd'hui, je leur souhaite de tout cœur de se qualifier pour ce quart de finale qui va être fabuleux. Donc oui, je pense que rééditer ce genre de match à la maison, c'est possible. D'autant plus que, entre guillemets, on a encore une petite chance. C'est qu'entre le match de Petro et le match de Wydad, il n'y a pas de match de championnat. Donc une fois de plus, on peut se consacrer qu'à la Ligue des Champions. On n'a que son tête en ce moment. Se qualifier, tout faire pour se qualifier. Déjà, il faut savoir, et je trouve ça malheureux qu'on n'en parle pas assez, c'est qu'un championnat, on a un penalty qu'on siffle, pas sifflé, un hors-jeu imaginaire qui est sifflé et un penalty qui n'est pas sifflé. Le CSC, club dont j'ai le plus grand respect, on a un penalty flagrant, il n'est pas sifflé non plus. Donc vous voyez, ça c'est des faits de jeu, on n'en parle pas assez, et je trouve ça bien dommage. Maintenant, je pense pas qu'il y ait deux visages en Ligue des Champions et en championnat. Vous savez pourquoi on dit qu'il y a deux visages? C'est parce qu'en Ligue des Champions, on arrive à faire une très belle campagne, on arrive à avoir des résultats positifs, on arrive à s'imposer, les joueurs montrent une très très grosse force mentale. On l'a vu contre Vita où on perd 1-0 et les joueurs n'ont rien lâché. On a tout recadré à la mi-temps parce qu'on était passé complètement à côté de la première mi-temps. Tout ce qu'on avait mis en place n'a pas fonctionné, malheureusement c'est comme ça, c'est le football, des fois tout marche, des fois il y a beaucoup de choses qui ne marchent pas. Donc on a tout recadré à la mi-temps et en deuxième mi-temps les joueurs ont tout donné, que ce soit, et il n'y a pas eu que du cœur, il n'y a pas eu du cœur, il y a eu aussi la qualité individuelle des joueurs. C'est un tout. On ne peut pas gagner des matchs qu'avec le cœur, il faut aussi que les joueurs aient des qualités techniques, tactiques. Donc ils ont beaucoup travaillé, on a beaucoup travaillé pour ça, on a franchi des paliers, Inch'Allah, j'espère qu'on va continuer à en franchir. Mais c'est ce qui fait la différence en fait, c'est qu'en championnat, on n'arrive pas, malheureusement par manque d'efficacité, on le voit, on a tout le temps 4-5 occasions de but, on les met pas au fond. Et en Ligue des Champions, on arrive à avoir des résultats. C'est pour ça qu'on dit qu'il y a une équipe en Ligue des Champions et une en championnat, et on dirait que c'est pas les mêmes. C'est le résultat qui fait la différence, c'est tout. Si on avait capitalisé en championnat contre Flèche et contre Constantine, on dirait pas ça. Malheureusement, il y a des faits de jeu qui sont contre nous, et il faut l'accepter. Maintenant, on va... تولم ببريد شون دينا سورة كيان c'est une équipe pour le championnat, c'est une équipe de la Ligue des Champions, et de la Ligue des Champions sur مليح ça va, mais ما دور donc dire championnat يسفدي المودميس سي ان بو مالورو عين يضرون يثربات لا جيسكا اشوف كيني اشوف ديتيلي ويا كيني وتنفي مرة بالك
تشكي لا كومبيتيسيون افريكان سعان كان قارني سونت بوسي لي زيل كان قارن ستروميث لي جوار لا جي اس كا مي تشكي دي شامبيونا ماكمي تشكوكرون قارني ما نسن نا لونفيرونمون دايني تنسجن كاين وربحنا راهم كومام شحال الدفات شحال الماتش نول وديرني كنت ولهم وتربح على الطاس هذا نسلي لو راست بويني دينا ميلود حمدي اسيد نسل. À continuer à travailler très dur et comme vous l'avez dit, essayer de gagner ce match qui nous permettra de se qualifier en quart finale parce que c'est pas, on n'attend pas de le faire au Wydad, on a deux jokers. On a un demain et un au Wydad, à Casablanca. Nous, on espère se servir de ces jokers demain. On va tout faire pour eux. Concernant les joueurs, il y a Salim qui a repris un programme individuel. Mais il n'est pas disponible. Gatal, il n'est pas prêt à 100%. Même s'il est avec nous, on le prend parce qu'il fait des soins et on lui fait un programme individuel. On ne veut pas qu'il perde de temps, on ne veut pas qu'il perde ce qu'il a gagné durant les semaines précédentes. On a eu Salem qui souffre d'un petit bobo derrière le talon. Ça sera, c'est pas grave, il a un petit bobo. Soudan, on ne va pas en parler parce que tout le monde sait qu'il a une fracture. Mais Youssef aussi, il n'est pas avec nous. Maintenant, le groupe, il y vient, il y a des joueurs qui sont là, on a qui les remplace. Et je suis content de savoir qu'on peut compter sur eux. Et voilà, concernant maintenant, voilà, comme l'a dit la du groupe, c'est bien, Matala et Redjen, on attend aujourd'hui, en fin d'après-midi, plus tard demain matin, pour avoir un peu plus d'informations, parce qu'il y a beaucoup de rumeurs qui circulent. Et nous, on attend le concret pour parler, et on espère bien sûr en tout cas qu'ils le seront. C'est un plus pour l'équipe, c'est un plus pour le club. Et en attendant les possibles qualifications dans un futur proche de Rachid Takman et Seigneur, parce qu'il ne faut pas les oublier, mais aussi au club. Déjà, on va souhaiter bonne chance au Servet demain pour son grand match. Aujourd'hui, pardon, pour son grand match. Donc, on espère, Inch'Allah, qu'ils feront un très grand match et qu'ils se qualifieront. En tout cas, je le souhaite. Je suis pas le seul d'ailleurs. Après, concernant l'état de la pelouse, moi, j'ai pas envie de parler de l'état de la pelouse parce que l'état de la pelouse sera pareil pour les deux équipes. Nous, on a peut-être un avantage sur Pedro, c'est que cette pelouse, quand elle est bien et quand elle est moins bien, on la connaît. Voilà, je ne vais pas en parler de cette pelouse, c'est pas elle qui. C'est vrai qu'une belle pelouse, ça aide à produire du beau jeu, il n'y a pas trop bon, le ballon il circule vite, et voilà, on peut enchaîner des combinaisons, on peut faire tout un tas de choses sur une belle pelouse. On est le rôle d'un entraîneur et le rôle des joueurs, c'est de s'adapter à toute pelouse, que ce soit un tartan, que ce soit une pelouse en bon état, mauvais état, mais elle le sera pour les deux de toute façon. Donc on ne peut pas dire après le match à la pelouse, en tout cas, pour moi, je ne pourrais pas dire la pelouse elle n'était pas bien. Le seul truc qui pourrait me gêner, c'est la qualité du jeu. Il n'y a que ça. Mais il ne faut pas tenir compte de la pelouse, il faut y aller. Il n'y a pas de calcul à faire pour demain. Il ne faut pas regarder si c'est un billard demain, si c'est pas un billard. Donc il faut foncer. La pelouse, je vous dis, elle est pour les deux clubs, ça sera pareil. Hein. Il ne peut pas y avoir demain une équipe qui produit du très bon jeu sur une pelouse moyenne. D'ailleurs, on ne sait pas si elle sera moyenne, la pelouse. Il faut attendre demain pour voir. Peut-être qu'ils vont l'attacher, on va la passer au rouleau. Il peut se passer pas mal de choses entre-temps parce qu'ils essaient de l'entretenir tant bien que mal, avec toutes les rencontres qu'il y a, les stages qui s'y passent et tout. Mais on ne peut pas dire qu'il peut y avoir une équipe qui va produire du très beau jeu et l'autre qui ne peut pas produire du beau jeu parce que la pelouse elle est en mauvais état. Donc s'il y a une équipe qui produit du beau jeu demain, je pense que la deuxième équipe elle le fera aussi. Donc si on est gêné nous par la pelouse, notre équipe elle le sera aussi. C'est évident. Donc on n'attend pas, nous, on ne compte pas sur l'état de la pelouse. Si elle est bien, tant mieux, évidemment. Mais si elle n'est pas bien, ben, on fera avec et on ne va pas se plaindre de toute façon. فوالا سلام سيدي ميلود حمدي ذا شو يدينا يبغي سورتو اولا قالوا يبغي يسد في ليطا د لا بلوز
لو تيران ما إلا العاليث نخاطي ماذا العاليث يسنا التربويا ما ذيريث يسنا التربويا يسفيد بيان سور تربعت ناس تربعت لاجيسكا إلا قد خدم المجهود ديس باش هذا تربح ذا كان يزمر أدي يهضر فلاس يندم فوه الضرار في لطل لابلوز ساكنين ويدو قارا من كي أم تربعت وين راتورار لاجيسكا دونك فوالا دا شي دينا ميلود حمدين يدبوين لي لاباج فيسبوك لاجيسكا نغاون ويا بوال يبيد أوال سوازاليس نغا سمعت هذا سيد نسل يبوال يذيغني وهذا نسا ذا شو يدينا لدغان غفاين أغفل قدريمن أو كدا أغفل تربعت إلى قد تربح أسيد نسل يبواليا بوسيلة بواليا On est à 24 heures avant le match, on le prépare avec même détermination, avec même état. كي تشوف لي بوان معناش qualification pour ça, donc on a un match décisif. On va jouer à 100% parce que même si on est quand même pas mal de mais on va concentrer sur notre demain. On le fera à 100%, mais je suis trop optimiste de dire bon résultat parce que je trouve l'état d'esprit des joueurs وكيف راح يحطوا في الماتش. على بالي بنديرو إيجابية ومع الماروك متأهلين إن شاء الله. حنا كيف نخدمو ما نشوفوش هاد الفيرسيون نشوفو روحنا كنلعب حنا بيان نابليكيو شي بلان تاعنا ما نسحقوش نكونو ادفيرسير مليح ولا ماشي مليح كي نكونو حنا اون بلاص l'adversaire c'est pas important pour nous. On a des roches qui sont dans taaنا نابليكيو sur le plan tactique surtout sur le plan mental qui est le dernier match. On a encaissé un but deuxième mi-temps mais on était concentré pendant tout le match. On a revenu le score ولينا نحن 2-1. أنا تعبت لا فورس مونتال très important sur le plan tactique. على البلان تكتيك وكما قلت لك l'adversaire c'est pas important pour nous كي نكونو en place وكاع ما يهمناش l'adversaire. توجور السيتياسيون هادي مابقاش كيسيون دراهم صح كدراهم يعاون جوار سور بلان مونتال بصح كي تشوف السيتياسيون هادي باسكو أنا قبل ما سمو ماتش تاع السيربي اللي كان مع لونطاينر مع لي جوار وكاع اللي يقبل يريح في ليكيب هادي يقابل الظروف ويقابل بلاد عامرية اللي ما يقدرش الله يسهل عليه. حنا قبلنا بلا سيتياسيون عندنا ليكيب هادي نعاودها بدراهم ولا بلا دراهم هادي الدنيا شوف كي نقولي دراهم تنحيك شي بلا مونتاج ولكن ما يكونش موتيف في راسو نجيبو مع باش شحال دراهم نجيبو ما يتموتيفو. حنا قبل لا سيتياسيون كان ما كاش دراهم قبلنا بين نريح في ليكيب هادي ونعاونو جوستو ونسلكوها هادي الشامبيون هادي إذا كاليفينا سو بلا مونتاج تاعنا بزاف على الشامبيون باسكو كاليفيكاسيون كانت فيها شامبيونز ليغ ماشي حاجة سهلة تما تعاونا بزاف وهادي دراهم ولا ما سي با امبورطون بور المومون لامبورطون سي صوبي لا جاسكا ما تهبطش en deuxième division et faire un pas sur le qualification. Merci beaucoup. Voilà, ذا شنو يدي بوسيلة بواليا يبدا ولا في ذريمة يمكن نتولر ماشي كان دي ذريمة تمسات لاجيسكا إلا قنورار إلا تسيد السوفا دي هي الحالة يدي سلا فوالا ذا شو يدحوشا وسكنة ونينا كان سولفتي لا كاليتي دو سون ماشي صغوري لا كاليتي دو سون داين يديتفون ديال لاباج اوفيسيال لا جي اس كا وخدمنا الميكرو ريف لي جوار نا الكوتش مال يهضر دونك تطفن ببعيد نغامي دونك يتفار الصوت اكن واتا دونك دواكينين نكوني سي لا سورس دانفورماسيون اي دو كوليكت كا دي كرا تسواعين ماشي ديما ميت سواعين كاين عندنا لا جي اس كا سورتو ذاين ديسفون سود منصب غير لا جي اس كا بور ايفيتي لي بوليميك ناغي الهضره غوش دروات يفو ميا دناوين على سورس ذا شو يدخرن ذا شو ودن نساورا ليماج باسكو مولاش ديرني اكني اماكن تاعنا غاف لي دروات دوتور دونك نساويد اين نزمر كوم انفورماسيون
سي دو لانفورماسيون نخدم، سي با دو ريكوبيراسيون باش نخدم تيليشارجون فيديو وتعاودها غتسرغينو فينا وتنخدم على كني. دونك كونتراكت لانفورماسيون وكيني ذا الحق ان ذكوين يعني او ماتيار دو سورس دانفورماسيون دواكي كان. دونك لا كاليتي دو سون نوض مع الزاث لا جي اس كا تخدم تساوي تورا لان تساويلات ثرارن مودرن عندها زمرن تلاصينا ميكرو الريف الجوار نوثني خاص على لا كاميرا دو فير زمرا تكابتي الصوني هذا ديتفا الى وسيت سلن لي سوبورتور خاطر خاصك تكشمو من لاباج اوفيسيال لا جي اس كا تسلم الصوت هكاكي هكا وانت خويا راه ديفا لكن يخدم سي دو لومبليفيكاسيون باش يفاد اونكور ان بو ميور. فوالا ذا شو راوني دينيغ وزرغارا تورا بالك دنوغال غير تربعت تورا هكاكي سوالت كيني تربعت سير بين اتسان تورا نسات الجروب سي تورا اتسان مازاليت ولاش نتسات اكد الزماليت ما تفكا ولاش إما هاث تزمر ننسات أري كاليفيين خاطر لو اس تونس نسات لو اس تونس الجروب سي ليسبيرونس دو تونس ذرزان غال مري خندت بوين يونس بوين غار وايض. دونك تغالد سيوس تنقيط تسندقم كان من زو عشرات نقيضين تورا 5 مليليين الوقت يجي السي ربي اكد الزمالك كانت تورا شوبا كنت فين يربحن تسنا اري يخدمنا نقروم با باش هذا تكاليفيا. فوالا تورا هكاكين مازال سنت ولاش يسنت تربويا. ما لا جي اس كان بيان سور از كان le groupe A, donc le groupe A la GSK الوداد كازابلانكا كان اتسند بكم كان منزو ساعات نقيضين تورا 4 مليليين. لا جي اس كان اتسند بكم كان وسين 7 نقيضين تورا 4 مليليين. بترو إذا تورا رازكا 9 4 نقيضين 4 نقيضين وتورات 4 مليليين. فيتا كلوب اتسان ذوكم كان انقارو 3 نقيضين تورات 4 مليليين. دونك ازكا اتحسمت تمثلت الجروب ا عند جي اس كا اكد بترو ما تربح لا جي اس كا اتسان دي لي كارد فينال ولاش واسكسنا مكان من بعد ماذا الوداد كازابلانكا تخدم نورمالمون كاليفيين هكاكي يمين تسندكم كان من 9 نقيضين. مازال لا جي اس كان اترزو غورز سردينا اتورا يدرس عندها تزمر لا جي اس كا داويثين قيط انا خاص خسرت او موان ازكا اتساسيورين لا كاليفيكاسيون اتساسيورين ازكا ذاك نيت قلنا 5 جوية على تساسيورين لا جي اس كا. دونك فوالا ذا شو يدحوشا فين يعني لا جي اس كا براتيكمون دايا يونيت حوشا يوسكينين. بيان سور ادنوغال كل ما يلاد كرا جديد ادنوغال غورس قيمة دينا مازال كرا اسال النظام هذا ثنيد أثنيد ناوين قيمة يدنا لان كرا إسال سياوسيا دناوين فقفون دناوين ذي غني غاف ثمتين غاف كرا تلوفان سياوسيا قيمة يدنا.
انا ديت غير تربعت بوقفو غير يرزون سن 21 مغار الساكنين غير بوسعادة عند رسول تمليتينس اكد بوسعادة غاف الزوج اها درز غورس بوسعادة سرفتية درز بوسعادة غير وقفو بوسعادة غتذكر كان ويس ثلاثة لانترجون است استبعد فيلم ميت بعد أقبو 955 تنقيضين بوسعادة 935 تنقيضين تغلبي 29 تنقيضين هي نو تسانو تروزيام بوزيسيون مي وين يتمناسين مليح تربعت بوقفو تربعت جياس جيجل يسان 49 تنقيضين تجس 6 تنقيضين يتسجل تربعت بوقفو معنى خاصة كتستنقذين مازال تلغوغا تتكميل إلاق أتاز أرزاث تربعت بوقفو دونك أتا الكلاسمون بوقفو الأولمبيك بوقفو 55 بوان جيجل 49 بوسعادة 35 باريكا 33 تكنيك جنتنت سنة تربويا كان الشامبيونات الغوغا اسكوا ساكيني يراقبو اكو جياس جيجل انت ديالين انت راي صبن ماشي انت راي صبن انت راي خصن وتسالارا خاطر كومام اسنتد كان العالي هذا يمدن باو فقفو ثلاث لاسومبلي جينيرال لو سيس اولمبيك اقبو إديلان أسن 13 مغر الساكنين عندها يعقلن لاسومبلي جينيرال قبلن الرابولات مورالي فينونسيي وسكواس 2022 أكن قبلن ديرني تسقرن أهيل لقديش 2023 يقولن ذي تصورك يدفن ذي لاباج اوفيسيال دونك بوقفو l'Olympique بوقفو فوالا تربعت بوقفو يتساقين كوني دنيغ تمليت بوسعادة لدينين ذا قلنا لوبو بوقفو دونك ديور تمليت بلا شك هاد تربعت بوقفو خاطر c'est une occasion à ne pas rater à domicile. Les Mexicains, l'Olympique بوقفو تورال 22 تمليليين 22 جورني دونك تورال 22 تمليليين تربح 17 تمليليين تخدم 4 لي ماتش نول وتخسر جوج تمليليت سي اون بيرفورمانس اكسبسيونيل تخدم تربحت بوقفو نتمنى ياس بيان سور تكمل كان أرزات نظرا ما زمر نسالي التصويرة تربحت بوقفو ساكيني فوالا نطمعسن بيان سور أكملن أغرزات وذربحن تمليليين إيديت الدون فوالا قيمة إذنا غد نوين إسالن ديغني إذن حاوش سيا يعني ثمتي وهم اون اتوندون تزمرم ماذا تسولم وين يبغانا تسول اصوات غور 6 فايبر 0772 13 88 88. أكد سواليم تصويرة ياكيني تصويرة قيضلين ذاكين ذي تمدين تنتيزوزو عندها يدبضون لاريفي دو 23e تور d'Algérie لا كورس سيكليست لو تور d'Algérie تساوي لي فيلوتن يدبضون غاد ذاكيني الزاد خمت غاكوانت أقديم تمدينت انتي زوزو ديني كان لي بري يويد يربحن لو تورا كيني لو مايو جون اكو ويدا بويس يربحن اون انديفيدويال اون كوليكتيف اتسيتيرا
ذا شو كان يظل براتيكمون يصبح عمي سمديت يغلقوا بريد دونك فوالا هذه يسولد السعيد يا دادان السعيد إدي سولن الزول السعيد السلامة السعيد الزول دمان سعيد أمشي تسيليت صباح صباح والله صباح الحمد لله يشتي أمشي تسيليت صباح لا بأس الحمد لله الحمد لله إن الحضير ديال صباح بطري بيان كيني ولا رمزري كي يزرع وهذا يسرح وحريه كيني لو فون كي ما فرابي طري فور لا تركوا مازال يتسوسو ايش بيضرب ستون اليرجي ستون اليرجي سمنت ذا القارص السيارة تنتكوز ولا تنسيا كوز سوي اوغمونتا سوي كلش ما يوجد يكس هكا هكا هذيك يضروي كل سكواس يضروي هكا يديو سواعتا كاينين تفسوس يضري هكا يخنقي شي طوح من بعد يسكس نورمال ويسعى كرا ان شاء الله يذكر بالشفاء ان شاء الله امك لا أكثر ويسماوي كان ويسم بفما هذا أدورا نكون الكونتر الأسكا تورا سي شوا لونترينور parce que officiellement ils sont qualifiés donc زمرنا دورارن le choix est-ce que زمرن par le connaît des places l'entraîneur est-ce que زمرنا أدورا وتسوينا رانا ماتش normalement sur le plan réglementaire ils sont qualifiés la GS que c'est dit ils sont qualifiés sur le plan réglementaire sur le plan physique tactique comme qui va l'entraîneur وين الشغل مدني السورة خطأ وين c'est normal bien sûr وين الشغل سوينا bien sûr voilà c'est tout voilà donc ils sont qualifiés voilà c'est bien ترى bien إلى وين النسبة لاجيك إذا تاعت من مازال وإذاك مازالوا ديفيو والو في اللسن باسكو وإذاك يلاق أدي لي تربعت لاجيس كالشيعة اللي كلوب نسن يجي لنا قبل باش أدفكن أيناس أدفكن لاكورنسن فوالا فوالا داكور ان شاء الله تذكر بلا ان شاء الله فوالا ان شاء الله قبل باش كنا كاليتي الادويه باش كنا كنا فود العاليه اللي كيف ان شاء الله تدكسن سكوينات وي ان شاء الله سي لا زون دونجوروز فوالا وي ابسوليومون سورتو الا قد لا قدام واحد الساعه وي روح قدام واحد الساعه وي اللي حمدير انك لي جوار منك مال لافيك نساعد دو زيكيب اللي في لافريك لا سمغاين دا فريون فوالا مال الشامبيونا اون اوتر ايكيب وي هكا هكا سيدي امونا فين كيني اها لافريك باسكو سا ريبريزونت l'Algérie وي اها donc il se donne à fond أكن مالا oui مالا ديال الشامبيونا l'un des joueurs qui se donne pas à fond au sein de juste un رجال صورديين c'est tout زمر الحال فور بوسيبل ولا بروف بوعالية أتذكر بس الخير إنك قلنا في مداخل لا كونفيرونس إنك نكوني نوساد أنورار سي صورديين بلا صورديين نقبل نورار غاجياسكا ابسوليومون ده الصح هكا سيدينا ده الصح دونك وذاك يقبلن يسدون أفون هادو وذاك النيا إدو يسرى في الجاري صورديين أسم توقعارا فوالا سيين كي لاناليزينون ابسوليومون فوالا أثن سي ربي سورة كويا يدبي اليون يسوي ها تبوي يسوي سي ربي تورا كويا يدبي يسوي
تتفرج على شي على تلفزيون المهم تسلن ويض ويدك درادي ويض نكيا ان شاء الله تكالي في يومان تكالي في جهات كتكالي في السير ان شاء الله تكالي في انت سنه تكويت ذيس وي سين يسوين 2-0 سين فوالا فوالا سين هذه فوالا c'est bien, mais de 2-0, c'est bien, car ils ont assuré la qualification normalement. C'est quelle la défense, c'est le chef qui s'est tout. Ah oui. Voilà. Oui. Inch'Allah, la Allah JS Karazk, Inch'Allah. Voilà, absolument. Voilà, ben avec le score, يتشكل السكور فوالا وسنقرر نعمل شغل ديكاليزين على الديرنيير مينوت فوالا ومون 2-0 3-0 كيف ان شاء الله absolument فوالا كمل ولي سي بيان فوالا شتي تنمير فكنك ووال يفكك ووال يعطيك الصحة يا راسك ان شاء الله باغينا ان شاء الله ما تعرف خلاص جاتك كتحب باغينا مسلي باغينا ان شاء الله انا عذراك اني هذه لي اون ديريكت هكاكيا تنمير على خير سلامة باي باي جماعين تنميرتي سي ربي تنتربح سين يسويين غير ولاش زاد الزمالك c'est une bonne performance pour le Serbie pratiquement كاين اتكاليفيا خاطر ثورا اتسند كان ويستين ساعات نقيضين زادت ليسبيرونس دو تونس 10 نقيضين تبعت المريخ 5 نقيضين الزمالك اتسند كان نقارو 4 نقيضين دونك ما تكمل ما يفوك الماتش هكاكي سيربي 2-0 تن دقيقة 84 براتيكمون سيربي تكاليفيا لي كارت فينال ومن بعد ثورا نتراجعو لا جي اس كا أزكا بيان سور وداد كازابلانكا أترزو غير فيتا كلوب غير ساعتين على تورات مال لا جي اس كا دارزو غورس بترول لواندا غاف 8 كيض أرورارت فوالا دونك سي لو طابلو أمشي يلا خمسة يدنا أدن وليس يسلنغن يتحوشا لدغا يعني تمتي أكني ونني تم زواروس نبويد غاف لا كورس الفيلو ياكيني ونني يظلي براتيكمون يموبيليزي تمدين تنتيجي وجود ولا ينتيجي وجود يعدد كاع كورن يروح ندي في كايس اريع كورن اريع عزوغن غير ذاكيني غير تمدين تنتيجي وجود براتيكمون موبيليزين الدعوة يسلمس تمدين صعب باش هذا تسلحوا اللدغة غاف 10 دا ساون تلمس تمدين وزميرا يونا ذي الحديث كاروست سوتو دونك فوالا دا شو ديلا نظلي دا شو اتصل غاشن يدي حضرن يدي ولن هكا لو تور سيكليست كي يتسواليم ذاكيني فوالا ونسكنا تصوير النظام بلاك ماشي تسا ماشي تسا ساكي كان فينالمون يتسيليكسيونير وزرغان ساتي بواكني فوالا نكينو قبل تبدو قبل دورون خدماوني دو بتيت فيديو كيني في مكانه كويسه مكيت وقت داكيني سينغارس السكيني ذا مجار ممكن خار اتمجرو تفسوس تمجر تفسوس السكيني دي تدار تخليش دي دونك فيلاج تخليش اسبو يوسف دايره العين حمام كتسوي تصويره كاين دبويغ اون كابتور ديكرون يوت لا فيديو يتخدم
لاباج فيسبوك راديو نتيجي وزو عندها يبان بلي اتصل غاشي غادي يحضرن اماكن تفسوت ذي دارت تخليش دونك دات بو يوسف دايرة العين الحمام عندها يبان بلي وذي دي اورغانيزين ليفينمون كاينين بوين ثايوغا كزكارن بوين ثايوغا كيس نخار ثايوغا كزكارن ثايوغا صافي دير سنات سين يزكارن قارناس ثايوغا كزكارن خدمنا سن الماعون وخارزن ولا الماعون بون سي بور باش تسكن كان كيتلا ليكونومي نزيف تمورتنا اميك سونات سيزكارن شرزن القاعة تصطون تسرند يردن النعمة دواي النظن دونك سكنن دي ودي دي روحنا حضرن من الناس امكي خدمن مزورة امكي تنعتفن امكي زرعن يونا دي زرع ويضا دي وين إزقرنا تنسكيتي السنغار لان مم مرات يلا ثلاثة وثلاث يزقارن يعني وانت تجيني ماشي مو صافي ديرو غالدك شيطان سان ديكود انت ازقرني عقل يفهمد ذا شو يسيقار وين يسي نهارن بس مو صافي دير سن عقلي وتو خمارة داير نكون تسوين مرد يروح يوند يتغول هادي يروح هادي يتغول هكاك هادي يروح هكا قريب اكيد يركضنا هذا السنين مو صافي دير يا راه تم الزكار ترضم الزكار سنين مو سلا عقليك دونك هكا يخدمن سكنن دا السكينين يمشي شارزن دي هنا لي زيماجيني تبين على كل حال شبحانت ناس هذا ندوي اول فلسنت سين غارس دينار كان ازكى وسن سفت غاف تسعاد وزقن ذوكم كانوا مقارنة طرونشين ذي تغيوان تيبو درازن دايرة ناس كني ولاية نتيجوزو أكد سواليم ذاكيني ذا اسمك ثيام بواس ويس 64 أسكواس ويس 64 إذ بوض إذ غلين ذي تونيس الحرمان سين لي كولونيل عميرو شكل السي الحواس دونك ازكا من دبايا كيني ادي دي يوت لا سيريموني ديكم كانوا مقارن اترونشي دي غيوانت يبودران دايره الناس يني ولايه نتيجوزو donc c'est une commémoration du 64e anniversaire de la mort du colonel Amiro Chessil Houas. Donc لما تبغى ماذا تسرزو مردينا غالو مكان يمقارنا طرونشي سنسولين دينا يوث سولين ديو ستاتويا كني نعميروش دينا دوكو مكاني مرتغم اتروحم هذا تحضرم اين ارديلين فوالا براتيكمون داشو يدحاوشا السكينين وزرغالا ميلان ويفغان هذا ديسيول مولاش زاين كان يدحاوشا السكينين سيربي اكد الزمالك مازال يسنسين يسوين غير ولاش يتربح سيربي نظمع يعني الفكسة قلتنا سلو رجل طايكينين ادنوغال بيان سور ازكا انوالين اين يعنون اللاجي ازكا خمسة يدنا ايما تفوك سزقلت ايما يفوك الماتشا كينين دوا ميشي ارد نفك تزويلتنا خمسة ديالنا
ولد بغالا أول غف أسويس 20 تلغوغا أساكين لان تسنة تمليليين كتسواليم المولود ديال وهران كود سيس كونستانتين خدمت ماتش نول ولا شالوداش لو اس بيس كرا تربح الأربعة يون يسوي غير ولاش دونك سنة تمليليين إديلان ذا كان إديلان الساكنين ام سي او 0 سي اس 0 l'US بيسكرا 1 ار سي 4 0 دونك تربح اليو اس بي ازكى اديرين سنة تمليليين سطيف اكد شلف شلوم العيد اكد خنشنا ماذا 4 تمليليين توخرنت لا جي الصورة اكد مقرا لا جي الصورة كانت تزرم تسكي ديوت تخبوشت تربويا تمربع عرب تقدم للعربية السعودية مغرطانة البارادو اكو اليو اسما تسكيد دي لا كوب دو لا كاف روبورتي المود ديال زاير سي ار بي روبورتي سكي تورال سي ار بي ازكا جي اس كا اكو البيض وتورال نتاعها خاطر لا جي اس كا اديرين ذي اديرين de la Ligue des Champions. Donc, le programme la 20e journée. Donc, Azkan a dit Steve Akoud l'ASO. Adnini Kan, pour le moment, le classement à Kagisuran, Kadila Kadakini, Hata le classement Mki Khol. Donc, voilà Mki Khol. Adnwali Kan, la GSK, la GSK. كأتسن دايما داكيني دقم كان ويس 15 14 تنقيضين مقرا أتسن ساعة 23 تنقيضين بارادو 17 خنشنا 24 تنقيضين تيكي كان يزمر تنقضى بالك لا جي اس كا أدورارن تسكيني أرا يورارن غاف غلوي غا نغلارو ليكاسيون ان شاء الله لا جي اس كا رابيدمون اجف دي مانيس دي هي الوضعيه كيني دي تلا ادم ولين دارني الفوان الويندا سبول الماتش فوق سير بين كل الزمالك دونك سير بين تربح سين يسويين غير ولاش الزات الزمالك ديني جن كان سير بين اتسندقون كان ويسين 6 ساعات نقيضين زات ليسبيرونس دو تونس بيان سور مازال ان دارني ماتش هذا تورارنت لا جي اس كا من ميت فوق الماتش كينيو ان بترول لواندا اترجون غاد تموت المغرب عند تورال دو الوداد دو كازابلانكا فوالا دونك داشون إذا حوشة يسلن بوسكينين أو نير ثنمير تنوني ولدي قيمة جديد باش أدسلن يسلن بوسكينين أو نير جاكون دلخال لهنا كون دمليلا سلفيكا كون دمليلا يتسبولي النظام يدي سدون ما يبغى ربي أرتفات